ابا هي معنيٰ ارشاد کي توهان سڃاڻي ورتو. ها سائين بلڪل جي. ٽوپي پاتي اٿئي ته به سڃاتوس؟ ها سائين بلڪل سڃاتو. هن ماڻهو کي سڃاڻو ٿا ڀلا؟ ها سائين هن کي سڃاڻو. هن کي رپيا ماڻهو اسان کان پڇو. دل جاء ڪر. 7 8 سال ٿيا. 7 8 سال ٿيا. خدا کي مان شروع ۾ واقعي يار تون لڳي ٿو 50 سال کان اهو ڪم ڪندو ٿو اچين ويٺو ائين. يار ڳالهه اها آهي ته پنهنجو بزنس پنهنجي ڳالهه. ها نه. ها انهيء ڪري وڏا چوندا آهن ته بابا وڻج واپار نيچ نوڪري. واهه. سو نوڪري هوندي آهي نيچ جنهن کي ڪاري نه ملي. اهو توهان اڄڪلهه نيچ ڪم ڪيو نه. بزنس اسٽارٽ ڪيو آهي. ها بزنس اسٽارٽ آهي. وري تڪڙ ۾ سڀ شيون ڇڏبيون هونديون آهن. انشاء الله ها بلڪل. ڇا جيستائين توهان جو بزنس ڊولپ ٿئي تيسين تائين توهان نوڪري به ڪندا رهو. نوڪرين جا به قسم آهن. ها. پارٽنر اٿئي چريا منهنجو پارٽنر اٿئي. سائين اڪيلو ڪونهي مان به آهيان اڪيلو پارٽنر ڪونهي ماشاء الله هي اسان جي. توهان جو هتي ڪهڙو ڪم آهي؟ ها مان هي ٻڌايان جيڪو گاڏي وٺندو آهي ان کان پوء چاٻي ڏيڻ مهل جيڪو آهي مان ان کان 3 کان 4000 رپيا وٺندو آهيان ان کان پهريان مان ان کي چاٻي نه آهيان ڏيندو ان ۾ اهو هوندو آهي ته عمران ڀائي سڄي ڊيلنگ ڪندو هن پارٽي سان ان کان پوء جيڪو اتار چڙهاء هوندو آهي ته پوء عمران ڀائي چوندو آهي ته بس هاڻي ظفر صاحب کان پڇو هي ڇا ٿو چئي پوء هي جيڪا 55 چوندو آهي ته مان آلريڊي ان کي 60 ڪري ڇڏيندو آهيان. اڇا پنهنجي شوروم جو نالو ڇا آهي؟ ڪلاسڪ. اهو ڏسي ڪري ها مان هتو جو ماڻهو نه آهيان. ٽائيٽ هتي جو نه ٽائيٽل اسان جو ڏسو هي آهي ڪلاسڪ موٽرس ايتري تعليم منهنجي آهي پر اصل ۾ مان ڪڏهن ٻڌايو نه آهي نه ڪڏهن گرو ٻڌايو. پر هي جيڪي گاڏيون هتي ڇپيل آهن اهي پاڪستان ۾ آهن صحيح؟ 100% آهن. ها نالو ڇا آهي گاڏي جو؟ خدا بخش الله ڏنو الله بنايو. هي مذاق ٿو ڪري. هماري مرضي هم ني اپنا نام رکا هي گاڏي کا. گاڏين تي اهڙا نالا نه هوندا آهن. ڇو ڪونه هوندا؟ نه گاڏي تي ڇو نالا ڪونه رکبا؟ مستي مذاق ٿي جائي. گاڏي اڇا توهان ٻڌايو ڀلا ڇا. امان دوستن کي مان ڏسي ڇڏيان ته ظفر جسڪاڻي ۽ ارشاد جاگيراڻي پارٽ ٽائيم اهو ئي ڪم ڪندا آهن. بلڪل. ۽ هي شوروم انهن جو ئي آ اڌ. بلڪل. 50 50 تي آهيون اسان. اهو شوروم اسان ٽنهن جو آهي عمران ڀائي. 50 50 چوان ٿو نه 50 50 آ. ۽ هاڻي غفار گوپانگ جو به چهرو ڏيکاريو ٿو. غفار گوپانگ شاعر سائين. تمام زبردست شاعر. ارشاد جو گانو اهو ڪهڙو آ اهو مشهور گانو ٿيو گهڻو. خانداني نواب. خانداني نواب. واه يار زبردست. ابا هي منهنجو ڀاڻيجو اٿو وقار جتوئي. هي ماشاءالله تمام ننڍو هو ويٺي ويٺي وڏو ٿي ويو آهي. هي ننڍو هو ويوئر ۽ ويٺي ويٺي وڏو ٿي ويو آهي. واه پوء چوڻ جو مقصد اهو آهي ته پنهنجو ڪم پنهنجو آهي. ها. جيترو به ٿي سگهي پنهنجو پنهنجون صلاحيتون قدم آڻيو. تان ڏاڍا ٺهو پيا آهن ڪرسي تي تان کي خبر آهي. ها. ماشاءالله اهو مون هينئر وڊيو ۾ ڏٺي جڏهن عمران ڀائي شروع پيو ڪيو. تان هن ڪرسي تي ٺهو پيا. بيسيڪلي تان ته ماشاءالله. اڙي ان ڳالهه کي ته ڇڏ مان ڦاسي خبر اٿئي ڪيئن پيو آهيان هاڻي ٻيا ته اداڪار اچن نٿا پر ارشاد ته معنيٰ ڊيلي اچي ٿو نه. ته هي سامهون وري اسان وٽ آهي هوٽل معنيٰ ٻاهر سندرينار هوٽل اهي سڀ ماڻهو اندر گهڙيا ٿا اچن ابا ارشاد هڪڙي سيلفي ڪڍرائڻي آ يا ظفر سيلفي ڪڍرائڻي آ يا سڀ ايندا آهن اداڪار ته سڀ ايندا آهن هاڻي سڄو ڏينهن مان انهن کي چيو ڀاء چانهه پيئندو ڪي وري چوندا ها ڀاء چانهه ڪيئن نه پيئنداسين. اسان جو 1000 رپيو روز رڳو چانهه جو آهي ڀوت. هاڻي اهو. هتي هڪڙو دلچسپ توهان کي واقعو ٻڌايان ته مان وڪالت شروع ڪئي پوء مان پنهنجي سينيئر سان جڏهن ڪورٽ ويندو هيم ته ماڻهن جي رش لڳي ويندي هئي سيلفي جي لاء پوء نيٺ مون کي سينيئر هڪڙي ڏينهن فون ڪري چيو سڀاڻي تون نه اچجانء تون ڪم ۾ ڊسٽرب ٿو ڪرين. الله جي ڪري. توسان هجڻ سان ڪم گهٽ ٿو ٿئي سيلفين جي ڪري مان معنيٰ رش ۾ ڦاسي وڃان پوء سينيئر وري جيڪو آهي اڳتي نڪري وڃي. هي ثبوت ثبوت ڏس هي رڳي ڪپ کڻندو وتندو استاد. بس شام جو هڪڙو بل ايندو آهي 1000 رپئي جو سائين اسان 1000 رپئي جي چانهه پيتي. نه اهو مونکي فائدو پوندو نه وري ان جو. چانهه پيارڻ اسان جي ثقافت. بابا هڪڙو مثال سٺو ڪسٽمر آ جيڪو مون کان پنجين لکين جي گاڏي ٿو وٺي. سٺي ڪسٽمر لاء اسان چانهه جو بندوبست هتي ڪري اهو پنهنجو سڄو سسٽم ٺھيو پر مطلب چانهه اسان مل واٽر سان ٺاهيندا آهيون. اهو ماڻهو مون کان 20 30 هزار ڇڏرائي سگهي ٿو پر ارشاد کان يا توهان کان نٿو ڇڏرائي سگهي. اهو چوندو يار هاڻي ڇا چوندا يار 20 رپيا 5 20 هزار 20 هزار منهنجي لاء ڪا وڏي ڳالهه آ معنيٰ توهان کي ته وري. اهي نه ڇڏيندا اهي اسان جي ڏهاڙي آهي. اهي پڪڙي ويندا ان ڳالهه کي پوء آئون ارشاد اوڙي جا اوڙا جيئن آهيون. ها. اهو آهي نه. ها ۽ وري جيڪو گاڏي ڏيڻ ٿو اچي نه ان کي وري ظفر پاڻ ئي ڏه سڄو جڏهن سودو ٿي ٿو وڃي ظفر چئي ٿو هاڻي منهنجي ڪري گهڻا ڇڏيندين. ها بهرحال ڪم جي ڳالهه تي اچون ٿا ته هتي مين رابعه سٽي تي اسان جو ڏاڍو سٺو شوروم آ ۽ شوروم جو نالو آهي ڪلاسڪ موٽرس عمران چانڊيو صاحب هتي هوندو آ اسين به هتي هوندا آهيون ظفر جسڪاڻي ارشاد جاگيراڻي ۽ وڻ وڻ جي ڪاٺي هتي هوندي آ سو سڀني دوستن سان ملڻ جو موقعو به آهي. ۽ نه صرف ملجو ڪجهه پئسا به کڻي اچو گاڏي توهان کي ڏينداسين ٺيڪ آ واپار ٿي ويندو پهريان واپار ٿيندو پوء اسان جو وري توهان سان پيار ٿيندو سو توهان سڀئي جيڪو آهي هتي وزٽ ڪيو سٽي موٽرس تي. ۽ رابعه سٽي. سر ڪلاسڪ تان نه نه هن کي سٽي موٽر هوم وارو ياد آ ٻيو به آهي نه ٻيو به آهي. تان نيو ڪراچي واري. هي يونيورسٽي روڊ وارو جيڪو شوروم آ منهنجو ان جو نالو ٿو کڻائي. صحيح صحيح ڪلاسڪ موٽرس تي توهان اچو ۽ ڪلاسڪ قسم جي ڪا گاڏي وٺو. ارشاد ڀائي مان چوندس ته تمام زبردست خوشي جي ڳالهه اها آهي ته اسان جو دوست عمران چانڊيي صاحب هي تمام زبردست سيٽ اپ ڪيو آهي جنهن ۾ اسان دوستن کي گڏ کڻيو پيو هلي پر مان اهو چوندس ته هن ڪلاسڪ موٽر تي ڪو شعر هجي اهڙو جيڪو ماڻهن کي ياد رهي. سائين هاڻي سڄي شاعري ٻڌائينداسين ته پوء هيڏي. نه هڪڙو شعر مان ليک ناهي ڪرڻي. سائين شعر تڏهن ٻڌائينداسين جڏهن هتي اسان سان اهي دوست اچي ملندا. پوء سائين اسان ڇا آهيون. ادا ارشاد جو شعر اسان غفار کان ٻڌي سگهون ٿا ڀلا؟ نه سائين. نه ٿا ٻڌي سگهون. سر چاٻي ناهي. استاد جي وڏي ڪري گستاخي نه ٿيندي. استاد جي وڏي گستاخي نه ٿيندي. چاٻي نه وٺائي چاٻي نه وٺائي. هلو ڀا صحيح آ ٺيڪ آ اهو ميسيج اچي ويو توهان سڀني جي وڏي مهرباني شاعري توهان کي ٻڌرائينداسين بلڪه توهان ٻڌندؤ روبرو اچي مون سان ملندؤ هتي. پر هڪ وائيٽ ۾ شيء ٺهي گهرجي آئون ائين سوچي ٿو نئين ٺاهي ٺاهي تون بلڪل ڪونه ٺاهيندو آهين ڪلاسڪ موٽر ڇا چونداسين چئه چئه چئه. ڪلاسڪ موٽر گاڙي چلي تيز دو قدم آگي. اهو دو قدم آگي اهو انهن جو اٿئي وري سوچڻ لڳو اسپيڊ وارن جو. ڀائي جيتائين مان ڳالهايان تون سوچ شيء ٺاهي. بابا ڳالهه اها آهي ته ڪلاسڪ موٽرس توهان هتي اچو. ۽ هتي مزو ماڻيو سٺين سٺين ڳالهين جو ديدار ڪيو ۽ اسان سان پيار ڪيو. بلڪل زبردست شعر ٿي ويو زبردست ٿي ويو مان اهو چوندس ته ڪلاسڪ موٽرز تي اچو ۽ اسان سان پيار ڪيو هروڀرو پيار ڪيو پيار اهو جيڪو آ اهو پيار سمجهي آ هوندو هي چئي ٿو پيسن وارو پيار. نه نه هي پيار هو آ ڪلاسڪ موٽرز پيار ئي پيار. پيار ئي پيار. اوڪي جي thank you.